مان وڃي ڪرسي تي ويٺس، ٿيلهو به رکيم، مان به ويٺس. سامهون منهنجي هڪڙو همراهه ويٺو. هي شهپر هيڏا. مون چيو آ ڪير آهين؟ چي تنهنجو ڇا وڃي؟ مون چيو منهنجو ڪجهه نه وڃي پر پڇانء ٿو آهين ڪير؟ ڪير ڀلا؟ لوسي. مون چيو يار هن ڳوٺ جو ڪو چڱو آ، ڪو علائقي جو معتبر ماڻهو آ، مان هروڀرو تو هن سان ڳالهايان ان ڪري چپ ڪري ويهي رهيس. ويهي رهيم مان ته ويهي. چانهه کڻي آ. مون چيومانس اوبا شهپر جوان جا پر ٿيندا آهن ائين نه ڀاء؟ شهپر جوان جا پر ٿيندا آهن ان جي سنوارت ٿيندي آهي. توکي ڇا ٿيو آهي مانجهند ۾ هزار حجام گذاري ويا آهن. ٿي ويون آهن لاکا ۾ هيڏي هوڏي جٿي به وڃو ڇا ٿيو آهي ڪرفيو لاڳو ٿيو آهي ڇا؟ هيڏا سارا شهپر خدا جي مار پنهنجي نالي ۾ ابتو ٻوهارو گٿو پيو آ. مونکي ڏيڻي ڇا آهي معتبري جا مونکي شهپر مونکي نه شهپر جوان جا پر مونکي نٿو وڻي نه وڻي هل پرتي ٿي ويهه چانهه گهرائي. مون چيومانس واهه واهه چانهه تو به معتبر هي شهپر اٿئي ڄڻ اينٽينا تي ڪانء ويٺو آ. مون کي چيائين موچڙا هڻندومانء لوسي تون مون سان ائين نه ڳالهائين. مون چيو مان مون کي ڪجهه به چئو پر چوندومانء ضرور. هاڻي ڇا ڪيائين چانهه گهرائين چانهه وري پليٽ ۾ لاٿائين پليٽ ۾ لاهي وڏو شوڪٽ ڪيائين. اهو ڇا ڪيئي چيم منهنجي مرضي آ. مون چيو تنهنجي مرضي هوندي چپ مان چپ رهيس. مان چيومانس ڀلا هڪڙي ڳالهه ٻڌ انهي پليٽ ۾ چانهه لاهيندو انهي پليٽ واري چانهه ۾ جي مک پوي وات ۾ نه ويندئي؟ چي وات ۾ ڇو ويندي؟ مون چيو ڇو؟ چي ڇاڻي باقي پڻهين لاء لڳرائي سمجهان. مون چيو مان تنهنجي مرضي اسان جي جاء ناهي. توهان سڀني دوستن جي مهرباني آهي تمام ڪري هڪڙو دفعو نظر رونجهي جي لاء.